Voilà. اوكي الان ضبط دوباره شروع شد. دوستان من، از دوستمون مسئول گروه، مدیر گروه فارسی الکتروکولتور خواهش میکنم آقای سیروس که سوالات و اینها را میتونن برای ما مطرح کنن، میکروفونشون باز کنن برای ما سوالات مطرح کنن. آقای یانیک تا اونجا که میشه جواب بدن. سلام. سلام، وقت شما بخیر. وقت شما هم بخیر. مسیو یانیک، سه مسیو سیروس mon assistant est responsable du groupe Telegram de l'électroculture. Oui, merci. Oui. Il est responsable maintenant pour lire le message qui arrive en texte, en chat. Et on va vous passer de donner réponse, s'il vous plaît. OK. Alors, Saïd, alors, Mazet Bram, alors, Cyrus, mettez-vous de faire, mettez-vous de faire. چشم، من الان میبینم ببینم که بچه ها چه سوالاتی پرسیدن. در مورد سنگ بازالت بوده که سوال کردن، آیا همون سنگ گرانیت هست که کاربرد نمای ساختمون داره؟ اوکی، لو پرومی کوستیون لو بازالت ستون گرانیت که اون پو یوتیلیزه دان باتیمون مت سور دیزاین دو باتیمون سی. Le granit, c'est encore oui. Une autre roche. Le granit peut parfois aussi être paramagnétique, mais le granit n'est pas directement d'origine volcanique. Le mieux, c'est d'utiliser directement, si on peut, hein, si on a à disposition, des roches issues, qui proviennent d'anciens volcans. Donc, il y en a dans le monde entier, je pense qu'il y en a aussi en Iran, oui. Des volcans. Donc, il doit sûrement se retrouver du basalte ou des laves aussi utiles pour ça. D'accord. Et je vais vous dire que le sang granit n'est pas le sang atashfishani. Et la خاصیت paramagnétique que اشاره میکنیم نداره به اون صورت. اگه نگاه کنید یک کوتی دستگاهی هست که اون خاصیت رو حتی برای بازالت هم میتونه بگه که این بازالت خوبه یا نه. میگن بهتر اینه که از همون بازالت استفاده بشه یا سنگ هایی که از لارو و ماگما هست از اونها استفاده بشه. وگرنه پرهیز کنید از اینکه بخواید خرجی که میکنید از چیز غیر از اون که استاندارد یا نرم هست استفاده کنید. دومین سوال لطفاً. Maintenant, il existe des granites qui sont paramagnétiques et d'autres pas. Mais si on ne mesure pas, on ne sait pas. Donc, OK. Je vais dire que maintenant, il y a un granite. Quel granite ou basalte que vous dites? Granite ou basalte? Ben, les basaltes, en général, sont presque toujours paramagnétiques. Oui. Et il y en a qui sont plus que d'autres. Oui. Et les granites. Là, il y en a qui le sont et d'autres pas du tout. Merci. اشاره میکنن که سنگ بازالت کیفیت پارامگنتیکش فرق میکنه. یک موقع بیشتره، یک موقع کمتر، ولی داره. یعنی خاصیت رو داره. اما در سنگ گرانیت اینجوری که بعضی موقع اصلا نیست این خاصیت. بعضی مواقع این خاصیت کمه. بنابراین شما بخواد که هیچ ریسکی رو نداشته باشید که اصلا از نبودش ضرر بکنید، بهتره که مستقیما به سراغ همون بازالت. مرسی. دومین سوال لطفا اگر امکان داره. خب، یکی از دوستان پرسیده که با این سیستمی که توی زمین به کار میبرن آیا تونستن خواب زمستانه درختان را به تعویق بندازن، یعنی که حالا اون خزانشون دورتر بشه. خیلی ممنون. دوزیم کسیون اسکود اوک لزانتن که اون انتقه سوخترن اسکون پو éviter de hiver, la période de hiver quand les arbres dorment, on peut donner en fraîcheur plus vite que possible. Par exemple, le printemps, on commence en avance. Est-ce que la période de l'arbre, il est comment? Est-ce qu'avec la technique électroculture, on peut dire qu'il va réfléchir, il va réveiller en plus en avance? Ben, après, il y a la température qui joue, il y a l'eau, il y a les plantes.
soleil. Se réveille aussi selon la longueur de la journée, du soleil, de la nuit, du cycle. Hein. Mais en général, les plantes poussent plus vite, en général, et sont plus résistants. Et aussi, au printemps, ils seront plus résistants au froid. On a déjà eu des plantes tomates qui ont résisté deux nuits de gelée dans une serre. Hein, et la serre non traitée, sans électroculture, tous les plants étaient morts. Et dans la serre avec électroculture, ils ont tous survécu. Okay. Et pareil pour le chaud, la chaleur et la sécheresse, les plantes sont aussi beaucoup plus résistantes à la chaleur et la sécheresse. Les plantes feront souvent beaucoup plus de racines aussi. OK, merci. اشاره میکنن که برای اینکه گیاهان از خواب زمستانی بیدار بشن و فعالیتشون رو شروع بکنن فقط این بحث الکتروکلتور نیست بحث زمان فاصله طول زمان شب و روز هست میزان درجه هوا هست میزان که درجه آب هست تمام اینا میگن باید مد نظر بگیریم اما چیزی که به نظر میاد اینه که مثلا در گلخونه هایی که کاشتن در گیاهان در گلخونه و در فصل بهار معمولا نشاها و اینا رو توی گلخونه آماده میکنن بعد که هوا خوب شد میارن روی زمین میکنن میگن ما داشتیم که مثلا یک دفعه سرمازدگی شروع شده برای دو روز یا سه روز سرمازدگی شروع شده گلخونه هایی که از این آنتنا به این سادگی استفاده کردن توی دو یا سه روز شوکی که وارد شده زنده موندن خراب نشدن ولی گلخونه هایی که از این آنتنا استفاده نکردن تحت تاثیر سرمازدگی قرار گرفتن از بین رفتن میگن بنابراین و ما دیدیم که قدرت و مقاومت گیاه رو در مقابل این شوک ها بیشتر میکنه حالا تأثیرات برای اون که از خواب زمستانی بیدار بشن یا زمان زمستان رو کوتاه‌تر بکنیم میگن عوامل متعددی داره که یکیشه خب اینو تامین کردید اونها دیگه هم باید تامین باشن تا گیاه واقعا زنده بشه ولی زودتر از گیاهان دیگه آزاد میشن آماده میشن شاید چند روز زودتر آماده میشن نه اینکه مثلا بگیم زمستون برای اینا کوتاه میشه بفرمایید سوال بعدی یکی از دوستان حالا در مورد هزینه هکتاری پرسیدن که البته فکر کنم خب این قیمتشون به یورو اینجا ما بخوایم چنج بکنیم خب فرق میکنه بذارین تا من یک سوال دیگه من میپرسم حالا ابنده اینم تا سوال دیگه شما طراحی میکنید من میپرسم موسی یعنی اون ده زمین دو من پوزی کسیون کمبیا این دپانس پور شک هکتار پور اون سیستم که وز داره میفو پیه کمبیا niveau de dépenses beaucoup beaucoup mais il y a خیلی خیلی باید پرداخت کنید از خسارتش بر نمیایید je vais d'abord encore rajouter une réponse à l'autre question il y aura des plantes des cultures qui vont être très sensibles au magnétisme et à certaines techniques d'électroculture et d'autres beaucoup moins Hein, donc, on n'aura pas les mêmes résultats sur toutes les cultures. Hein, il y a des cultures qui réagissent très fort et d'autres moins. D'accord. Et je vais vous dire que dans le temps que vous avez dit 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 بعد طولانی مدت هم که میشه یعنی دیگه اون ناچیز تقسیم بر 10 سال ببینید بازم میشه یک دهم ناچیز حالا در رابطه با سوال قبلی که اشاره کردید که بهار کی شروع میشه و برای اینا کی میتونن بیدار بشن میگن اینو باید به نظر داشته باشید که گیاهان هم بعضی مواقع یه نوعشون حساس در رابطه با الکتروکلتور و ابزارهای الکتروکلتور بعضیشون اون حساسیت رو ندارن بنابراین انتظار نداشته باشید که همه گیاه‌ها مثلا با این آنتن با این روش با این چیز با اون نتایج 100 درصدی که میخواید برسه معمولا باید یک نمونه آماده کنید تست کنید اگر دیدید که با این تست شما داره مثلا گیاهانی که گفتن جواب میده برای ذرت و برای لوبیا و هویج و اینا جواب میده
ولی میگن بعضی جا شما نوع اول که میخواید بکارید حتما این تست بگیرید بعدا ببینید این واقعا این تکنولوژی این تکنیک برای اونا کاربردی یا نه. خب سوال بعدی آقا سیروس. خب یکی از دوستان پرسیدن که آیا با این سیستم ما آبیاری میتونیم کمش بکنیم و گیاه نیاز به نور مستقیم داره یا غیر مستقیم، منظورشون زیر سقف بوده فکر کنم آپارتمانی یا منظورشون هست. اوکی اون کوستیون دو کوستیون اومم تا avec ce technique je réponds d'abord à l'autre question avant là ou si je pose cette prix. Question après oui. Je... ou après après j'écoute ma question. Ouais, merci. Question c'était ça que si on utilise des techniques de électroculture, on a besoin moins de l'eau pour le plante, pour plante ou pas. La première question. Ah oui, un exemple. Oui. J'ai l'année passée en 2020, on avait 5 mois de sécheresse où il n'a pas plu une goutte d'eau. J'avais un champ de pommes de terre. J'ai eu une meilleure récolte l'année passée que cette année où il pleuvait toutes les semaines. Ah, ok. میگن بله نشون در رابطه با اینکه آب کمتری میخواد میگن این نمونهش خودمون داشتیم این خشکسالی. البته الان چند سال هم هست که فرانسه یا اروپا هم به خشکسالی مواجه شده. میگن سال قبل سال 2020 به مدت 5 ماه در فصل کشاورزی اصلا بارون نیومد، ولی میگن از این تکنیک استفاده کردیم بهترین برداشت رو نسبت به سال قبلش که هر هفته بارندگی هم بود داشتیم. بنابراین نسبت به باران، نسبت به آب میتونیم بگیم کمتر نیاز پیدا میکنه. Et sans aucune irrigation. Sans aucune de quoi. Sur mes plants de pommes de terre, j'ai rien arrosé sans aucune irrigation. J'ai eu jusqu'à 800 grammes par plant environ, hein, presque 1 kilo par plant. Sans irrigation avec électroculture comparé à cette année où il pleuvait régulièrement. Hein. Okay. Donc ça montre que l'eau n'est pas si importante que ça. On peut avoir de très bons résultats avec très peu d'eau aussi. Merci. میگن باز تو همین تجربه ما داشتیم که هر پایه گیاه سیب زمینی نزدیک به 1 کیلو برداشت میکردیم. در حالی که 5 ماه هم خشکسالی بود و این تولیدمون بیشتر بود از اون سالی که سال آبی خوبی داشتیم و این نشون میده که این گیاه به این انرژی ها بیشتر وابسته هست تا به آب. دوزیم کسیون کورسپان دو سا اپخه اون وقت شو وطر اسپلیکاسیون آن پولوس ایل دیکو Est-ce qu'avec la technique électroculture, on a besoin plus de lumière ou pas? Par exemple, l'eau, on n'a pas besoin de plus. Lumière, comment? On va dire que l'électroculture, c'est en plus les mêmes conditions de lumière. Vous mettez de l'électroculture en plus, il y aura encore des meilleurs résultats. On va dire que jusqu'à présent, dans l'agriculture, ils ont optimiser la lumière, les engrais, le sol, les variétés des plantes. Et maintenant, on va optimiser l'environnement magnétique électrique et on augmente encore bien plus les résultats. Merci. Dans le cadre de l'énergie, on dit que les médias ou l'énergie électrique et électromagnétique ont un نور مهمه ولی در حدی که باشه، ولی اون چیزی که حالا مثلا در سطح اگه در یک جای سرپوشیده هم هست، نه که تو یک تاریک داری، اگر توی محیط آپارتمانی نام هست کفاف میده، نیازی نداره که واقعا یک نور مستقیم دائم روش باشه. مرسی. متنا اون اتان وقت خود اسپلیکاسیون اون پلیس پور ل پری کمبیان سا کوت ال هکتار سی متنا اون می des antennes atmosphériques avec des fils de fer galvanisés ou des fils de fer qu'on a bricolés soi-même, qu'on a récupéré des fils, alors ça coûte presque rien. Si on prend des fers à béton et des fils de fer et qu'on met 4-5 antennes sur 1 hectare,
on peut déjà augmenter énormément les résultats et ça aura coûté rien du tout. OK. Ça aura juste coûté le temps de travail le de temps. Mettre en place. Hein. Exactement. Donc, c'est pas, c'est, je veux dire, ce que moi, mais moi, j'explique un tas de techniques qui coûtent presque rien. C'est comme le fil de cuivre ou si l'antenne Lakowski qu'on peut mettre sur les arbres fruitiers. Ça, ça coûte un rouleau de fil de 100 mètres, ça coûte 25 euros. Oui. Donc ça coûte rien du tout, hein, presque rien. Et vous pouvez après traiter 25 mètres. À 100 mètres, vous pouvez installer 50 arbres. Ça peut faire la différence entre produire des fruits ou rien produire du tout à cause du gel ou à cause de différentes choses. Et ben là, ça peut faire des grandes différences ou des maladies qu'il y aura beaucoup moins. Donc le prix n'est vraiment pas un problème. Ça coûte, on peut déjà bricoler beaucoup de choses avec de la récupération, hein, de Oui. bout de métal. Après, si on veut faire plus, on peut dépenser autant qu'on veut. Moi, j'ai une boutique, mais moi, je suis du principe que j'apprends les gens à pêcher, mais s'ils veulent acheter une canne à pêche, ils peuvent aussi m'en acheter. D'accord. Bonne idée. در رابطه با قیمت محصولات در قیمت تجهیزات برای زمین که اشاره کردن ایشون باز دوباره تاکید کردن که نگاه کنید این آنتن اتمسفریک که حالا می‌ذاریم از چی تشکیل شده این آنتن از این سری سیم‌های گالوانیزه است که شما استفاده می‌کنید توی بحث‌های ساختمانی توی یا زراعت یا مرغداری ها اینا میشه خرید از اینا میگن اینا که راحته حتی بعضی مواقع میتونید از جاهای پیدا بکنید اگر که مثلا برای درخت‌های میوه اون سیم‌های مسی رو گفتیم دورش بپیچید آنتنای لکوفسکی رو گفتن درست کنید گفتن مثلا 100 مترش رو می‌خرید برای 50 تا درخت می‌تونید استفاده بکنید که در مقابل سرمازدگی و گرمازدگی و بیماری درخت‌ها می‌تونه مقاومت بکنه میگن هزینه‌هایی که برای اینا میشه تو همین حدوده بعد میگن من خودم یک فروشگاهی هم برای تجهیزات دارم که دوستان اگه مایل باشن البته روی اینترنت میگن میتونن خرید بکنن ولی هدف من این نیست که کسی از من بخره من هدفم اینه که آموزش بدم که خودشون درست کنن خودشون استفاده کنن ولی احیانا مثلا میگم ماهیگیری رو من میگم چجوری ماهی بگیرید حالا یکی ممکن بگید من حالا چوب ماهیگیری رو میخوام یا قلاب ماهیگیری میخوام نمیتونم درست کنم میخوام ازت بخرم میگه اونجا خب ارجاع میدم میگم بیا اینجا میتونید بخرید ولی هدف من خرید و اینجور چیزا نیست یا خودتون باید درست کنید خودتون اینا رو اقلام رو پیدا کنید خودتون درست کنید خودتون استفاده کنید از میلگردی که توی بتون استفاده میشه به عنوان پایه استفاده کنید از این سیم ها استفاده کنید برای شاخک های آنتن مرسی مسیو جان خب حالا سوال بعدی اگر دارید آقای سیروس بله یکی از دوستان پرسیدن که موم زنبور عسلی که استفاده میکنن برای آنتناشون نقش فیلتر رو داره Pourquoi vous utilisez de cérabée? C'est une filtration? Cérabée que vous utilisez sur aimant? Pourquoi vous utilisez ça? Pour filtration? Question, c'est ça. Le champ magnétique, il va traverser la cire d'abeille et il va transmettre les fréquences, on va dire, des molécules qu'il y a dans la cire d'abeille. Bien, les formations qu'il y a là-dedans, d'accord. Ouais, les fréquences des molécules, des atomes. Et dans la cire d'abeille, on retrouve toutes les molécules qui correspondent à toutes les huiles essentielles de toutes les fleurs que les abeilles visitent. Ah, ok. De toutes les sortes. Donc, il y a des milliers de différentes molécules bon pour la santé et les plantes alors ils vont capter les vibrations qu'ils ont besoin merci comme biorésonance un système comme biorésonance qu'on voit oui on peut voir ça comme ça ok d'accord dans le débat pas sûr que justement filtre ne me connaît بلکه برعکس فیلتر انتشار میده. یا کنید زنبور عسل موقعی که میخواد
عسل تولید کنه زنبورهای متعدد و متنوعی هست متعددی هستند که به گلهای متعدد به سرزمینهای متعدد به بخشهای مختلف میرن و بعد اون گرده های گل و شهد گل رو با خودشون به کندو میارن اونجا هست که میان با این گرده و شهد و اینها عسل و موم درست میکنن بنابراین مولکول های هر مولکول از این موم زنبور عسل دارای یک حافظه هست حافظه هایی که دیگه حالا میدونیم از je peux dire niveau de mémoire de physique quantique on parle de ça c'est un système de mémoire qu'on parle maintenant sur physique quantique qui existe بنابراین همونطور که در فیزیک کوانتیک میگیم که هر مولکولی برای خودش میتونه یک حافظه داشته باشه این شهدها و این گردهای گل اینا که وارد شدن حالا به صورت موم کنسانتره شدن اینها میتونن موکی حالا آهن رو با موکی داره امواج مغناطیسی خودش میفرسته این امواج از درون این مولکول ها که بروی میکنن اطلاعات این گل ها و اطلاعات محیط و اطلاعات شادابی اون گل یعنی گل اگر که به حد اساسی خودش شاداب نباشه خوب نباشه پرورده نباشه اصلا زنبور نمیذاره که این کارگری که این آورده وارد کندو بشه بنابراین بهترین ها رو آورده بهترین خصوصیات زندگی رو آورده و این خصوصیات زندگی الان به وسیله آهنربا داره منتشر میشه و پخش میشه بنابراین مثل همون بحثای بیورزنانس هست که گفتیم در بیورزنانس شما امواجی رو که امواج حیاتی هستن منتشر میکنید و به حافظه مثلا آب میدید یا اینکه در جسم فرد مولکول ها و سلول ها رو اصلاح میکنید این هم به هم افتاده بنابراین برای انتشار زندگی و حیات بکنید مخصی مسئول یعنی سوال بعدی اگر دارید آقا سیروس بله یکی از دوستان پرسیدن که اگر آنتن ها نزدیک به دکل برق یا مخابرات باشه مشکلی برای گیاهان پیش نمیاره آفرین سوال خوبیه اون کسیون امپختان است که سی آنتن اتمسفریک این قد ایلیا اکوته پر ایزام سود سود دو ترن ایلیا اکوته دو اون سپورت و الکتریسیته و کمونیکسیون پورتاب کمسا است که ایل دون اون d'effets mauvais ou les biens pour les plantes. Est-ce que pas de problème si on met un thème paratonnerre à côté? Il faut pas que si maintenant il y a des lignes à haute tension, il faut naturellement pas mettre l'antenne en dessous. Hein, c'est oui. trop dangereux. Hein. Oui. Mais les antennes relais de communication. Ça envoie d'autres types de fréquences. L'antenne n'est pas faite pour capter ce genre de fréquences ou d'ondes. Mais ça ne dérange pas plus que ça. Les techniques d'électroculture ont l'objectif d'augmenter les énergies naturelles, mais pas les artificielles, on va dire. Et les plantes vont être bien plus résistantes à toute agression de la pollution électromagnétique. D'accord, merci. اشاره کردن اگر که شما آنتن رو میخواید کنار یا در زیر یک دکل‌های فشار برق قوی قرار بدید میگن از نظر احتیاطی اصلا خطرناکه نباید آنتن رو در زیر برق فشار قوی قرار داد. این که بعد محروم میشید. در رابطه با دکل‌های مخابراتی میگن این آنتن ها با این شرایط فرکانس کم با فرکانس های کم رو میتونه جذب کنه اون فرکانس های مثلا در حد شمان و اینجور چیزا این دیگه نمیتونه اون فرکانس های گیگاهرتز یا فرکانس های ریزی که داره از سیستم مخابراتی میده بگیره بنابراین این آنتن میتونیم بگیم برای این سیستم های مخابراتی برای آنتن بی اثره جذب نمیشن بنابراین تأثیری هم ندارن اینو نگران نباشن فقط از شوک الکتریکی باید که کنار اون دکل های بزرگ برق نتونن ولی برای مخابرات اشکالی نداره مرسی سوال بعدی آقا سیروس اگر دارید بله حالا من خودم هم یه سوالی بپرسم از آقای یانیک بفهم خب
Donc, est-ce que, une question de ma part, est-ce qu'en Iran ou dans les pays perses, s'il y en a qui s'y intéressent, s'ils trouvent des informations sur l'électroculture, peut-être dans les bibliothèques ou dans je ne sais pas où, hein, parce que peut-être qu'il y a déjà eu des techniques d'électroculture dans un certain passé, et peut-être qu'il y a des documents dans certaines bibliothèques. Donc, si jamais quelqu'un trouve des informations en perse, bah, qu'il n'hésite pas à les partager, parce que toute information est intéressante s'il y a des applications ou des connaissances autour de l'influence du magnétisme ou de l'électricité naturelle sur les plantes. S'il y a s'il découvre des recherches là-dessus, ça m'intéresse beaucoup. Hein. Ça intéresse tout le monde. Hein. Alors on peut partager. Oui, exactement. D'accord, je dirais maintenant. خب دوستان عزیزم، آقای یانیک میگن حالا اگر که در ایران یا به زبان فارسی، حالا هر کم از دوستان در هر کشوری فارسی زبانی که هستن، اگر که احیانا در کتابخونه‌ای مرجعی کتابی چیزی رو دیدن که در رابطه با تکنیک های الکتروکولتور بیان شده یا صحبت هایی کرده یا یادآوری هایی کرده، لطف کنن اونها هم منتشر کنن، بگن که مثلا در این کتاب این صحبت بوده، همونجور که مثلا با تاریخچه‌های الکتروکولتور رو گفتین، میگن اگر در فرهنگ پارس هم شما همچی چیزی رو میبینید بگید که همه دوستان مد نظر بگیرن و بدونن که این تاریخچه مثلا در این کشورها هم وجود داشته، در فرهنگ فارس هم بوده. اوکی مسیو یانیک جت خاص میتسه متنا نوتخو امی سیروس ایلا اون کستیون اوو. آقا سیروس میتونی سوال کنی. آقا سلام مجدد. یه سوال خدمت آقای یانیک دارم. تعداد آهنربای فرید که اینجا استفاده میکنن مهمه و قطر موم هم باز مهمه توی سیلنداشون، آنتنای سیلندی که استفاده میکنن؟ اوکی مسیو یانیک، Cyrus, il a essayé à préparer une antenne avec ses rabais. Mm-hmm. Il a dit que parce que vous avez utilisé plusieurs petits aimants mm-hmm. qui sont collés, il a dit que combien est-ce qu'une distance, un centimètre, une taille pour vous c'est intéressant, le calibre, un diamètre de aimant encore c'est important ou pas? Oui et non. Déjà, avec n'importe quel aimant, s'il est bien mis dans la bonne direction, relié à un fil de fer galvanisé, bien orienté, il y aura déjà des résultats. Mais ce qui est important à comprendre, c'est que ça doit être bien orienté, parce que ce n'est pas l'aimant en soi qui agit, c'est le tout agit comme une antenne avec le champ magnétique terrestre. Ça veut dire que si c'est pas bien orienté, il n'y a pas d'effet. D'accord. Et parfois à l'envers, dans votre conférence, j'ai entendu que c'est bien à l'envers. Et si c'est mis à l'envers, les effets peuvent même être négatifs, que les plantes poussent moins bien. Alors, ça okay. peut être facilement 30% moins de croissance. Alors. Donc pour vous, le taille de aimant, c'est important, et diamètre de aimant, c'est important. Taille, diamètre, vous dites que ce n'est pas important, seulement la direction, c'est important. Ça, c'est le plus important. Après, la taille et tout ça, ça, moi, j'ai choisi de façon intuitive et avec mes connaissances et pour des questions pratiques aussi. Et, et alors, j'ai testé, j'ai eu de très bons résultats comme ça. J'ai déjà fait beaucoup de différents modèles avant. Mmh. Et ça, c'est le modèle le plus abouti aujourd'hui. Et avec les meilleurs résultats que j'ai eus. Après, quand on change quelque chose, on ne comprend pas tout. Parfois, ça fonctionne mieux. Parfois, ça fonctionne moins bien. Hein? Donc, il faut oui. expérimenter. Exactement. خب آقا سیروس، در رابطه با سوال شما که شاید در واقع طول آهن رو با و یا قطر آهن رو با باید چقدر باشه،
اشاره میکنن که شما هر نوع آهن رو باید بذارید با هر کیفیتی بذارید بی تاثیر نیست و اثر مثبت داره. اینو که دفعه اول. ولی میگن باید حواستون باشه جهت شمال جنوبش رو که با قطنما در نظر میگیریم باید درست باشه. یعنی شمال این به سمت شمال مغناطیسی آهنربا باید باشه. اگر غیر از این باشه، اگر در زوایای دیگه قرار بگیریم یا حتی برعکس بشه، میتونه تاثیرات برعکس بذاره برای شما. میتونه حتی میدان مغناطیسی رو باید تقویت میکرده، حالا داره تضعیف میکنه. بنابراین اون چیزی که خیلی مهمه جهتش هست، نه اینکه کیفیت آهنربا یا طول آهنربا یا قطر آهنربا. البته میگن برای بعضی از درختان، بعضی از گیاهان، بعضی از اونا میگه میشینیم، خب یکی از روش‌های مهندسی کشاورزی همینه دیگه، محاسبات هم توش انجام میدن. میگن بعضی مواقع با یک تجربیاتی که داریم برای گیاهان خاصی، برای یک سطح خاصی، برای یک وسط خاصی حساب کتاب هم میکنیم، ولی در مجموع اگه به صورت الان داریم کار میکنیم هیچ حساب کتابی نداره، فقط قطنما لازم داره که جهتش درست باشه. درسته. بعد حالا یه سوال دیگه، ما اگر اینو بیایم شرینگ حرارتی بذاریم روش که حالا از بین نره توی خاک، از بین نمیره، با موم از بین. Il peut montrer son antenne un peu plus près comme ça je lui dirai que je lui comment. آها، یعنی خواسته که این آنتن بیاری جلوی دوربین بده که بهتر ببینیم. Ah. Ce que moi je ferais si j'étais lui, je le ferais un peu plus long. میگه من اگه شما باشم خود طولانی ترش میکنم، یه خود بیشتر از بزرگتر از این میزنم. Parce que ce qui est important c'est que ça reste bien à l'horizontale aussi. باید قشنگ به صورت افقی بمونه. اگه تو خیلی کوتاهش کنی دیگه حالت افقی نمیتونی بگی حالا افقی یا نه. بنابراین هر چی طولش بیشتر باشه افقی بودنش تثبیت تره. Parce que le problème si on met dans la terre et que ça bouge dans d'autres directions, ben après ça fonctionne plus. مشکل اینه که اصلا شما تو زمین که میذاری بعد زیرسازی هم بکنی. اگر که تو زمین گذاشتی زمین جا به جا شد، خب این سرش پایین میاد یا بالا میاد یا چپ یا راست میده، در همین کیفیتش از دست میده. بنابراین باید یه زیرسازی زیرش بکنی، طولش هم اندازه کافی بزرگ باشه که زمین کشاورزیه تا بتونیم ثبات خودشو داشته باشه. Si par exemple je prends juste un petit aimant comme ça et je le mets juste, ça pourrait fonctionner. Mais il va bouger et alors il ne fonctionnera plus. Et alors il va plus perturber les champs magnétiques naturels que de les aider, on va dire. Merci. Miguel, alors, je vais vous dire que je vais faire une halqa, 1 cm. موقعی که زمین یه خود جا به جا میشه یا هر رو باید جهتش اصلا عوض میشه. حالا گفتیم اگه جهت عوض بشه میتونه به جایی که تقویت کنه حالت منفی هم بده، میتونه اصلا تضعیف بکنه. بنابراین هرچی این آهنربای شما بزرگتر باشه، طولش بیشتر باشه، ثبات افقی بودن و جهت دار بودنش بیشتره. ایلیا بسیار میگن چیزی میخواستی بگی؟ توضیح بدن دوباره. من در رابطه با آنتن، این مدل آنتن میخواستم سوال بپرسم ازشون. بطنا اون کسی رو سخصال ست آنتن کسکی لافه ایلا این مدل آنتن ایلا میگن که شما چیکار کردی یا عالم وی ایلا پلان فیل اویگ تای دیفران پوتی جوست که گران وی سه تری بیان سا میگن آنتن خیلی خوبیه. آفرین. ببینیم توی آنتن من از فلزات مختلف استفاده کردم، مس، روی و گالوانیزه و آهن. سایز اینا هم به صورت حالا کوتاه و بلند هست. این زاویه‌ای که باید بهشون بدیم مهمه، زاویه مثلا 70 درجه 80 درجه به این صورت، یا اینکه اینا همه باید هم اندازه بشه. دیدی من و آخرش رو قاطی کردم، شما گفتید که زاویه معمولا بین دو تا چیزه، بعد دیگه همش باید یه اندازه شی فرق میکنه. این خمی که این منظورم این خمیه که با آنتن میدن، آیا این مثلا توی زاویه مشخصیه یا اینکه نه فرق نمیکنه؟ اوکی موسیو، یعنی ده تای پور ست آنتن دونک ست اون آنتن اویک پلوزیور تیج دیفران متود دیفران کویف زنگ فرای گالوانیزه il a dit qu'avec des tailles différentes quelques centimètres jusqu'à 50 cm. Donc vous confirmez que ça c'est bon. Oui, maintenant, je pense que s'il y a plusieurs tailles ça va capter une plus grande diversité de fréquences et d'ondes et ça peut être très bénéfique.
بنابراین ممکن که شما از این تیج ها از این سیم ها با ابعاد با اندازه های مختلف استفاده میکنید امواج مختلف رو دریافت کنید این چیز خوبیه دوزیم که سیوم موسیو یعنی بیلدی که متنو ایلفو که ایلو تورنه ور لو سول ایل دون کمبیان دوگره ایلفو که ایل اوبریر لو لتیج او پا پا بزن دوستان پا ده Du moment que c'est dirigé vers le ciel et dans toutes les directions, c'est bien. Mais maintenant, une. Pas besoin de degrés fixes, par exemple, 60 degrés, 70 degrés, 60 degrés. Oui, il faut expérimenter, il n'y a pas de règle précise à ça. D'accord. Mais une... Ah oui, vous voulez peut-être d'abord traduire après, ouais. je dis que tu. Merci. Ouais. مرسی میگن برای نو آنتن شما ضرورتی نداره که حتما زاویه 70-80 درجه یا این زاویه بذارید فقط کافیه که اینا رو از هم باز کنید و نهایتا این آنتن ها باید شاخک ها رو به هوا باشن رو به زمین نباشن افق نباشه ولی رو هرچی که به سمت بالا باشه دیگه خوبه من میگم مثل یک گلی در نظر بگیرید که باز میشه گلی که باز میشه اون رو بذارید Comme un fleur qui est en train d'ouvrir. Je dis, il faut qu'il mette cette tige comme un fleur qui est en train d'ouvrir. Oui. Une information importante. Je suis pour naturellement que les gens dans leur potager expérimentent l'électroculture et bricolent et expérimentent des choses et fabriquent comme je leur explique des choses. Mais si c'est pour le commerce, alors là, je refuse que les gens imitent en détail mes techniques. Alors, il faut me l'acheter. Mais s'ils veulent faire eux-mêmes un modèle à eux différent, ça me dérange pas. C'est OK, d'ici. Mais s'ils font exactement comme moi, alors il faut trouver un accord avec moi. Exactement, c'est normal. یک توضیح کلی رو آقای یانیک دارن اینجا ارائه میکنن توضیح میدن میگن که دوستان دقت بکنن شما هر کدومتون اجازه دارید که برای خودتون آنتنا رو درست کنید تا کاردستی خودتونه هیچ محدودیتی برای شما نیست روی زمین خودتون توی گلخونه خودتون توی بالکن خودتون از این آنتنا استفاده کنید ولی اگر یک موقعی خواستید که یک چیزی رو که تولید میشه حالا منظورم آقا سیروس نیست یک صحبت گلوبال عمومیه برای همه دارن صحبت میکنن میگن اگر خواستید که از این آنتنا مثلا تولید کنید بعد به عرضه فروش بذارید و اینها اینا به این فرم در نمیاد باید یک حالت های استاندارد داشته باشه و اینا حتما باید که یک چی میگن اکاخت یا در واقع یک تفاهم نامه رضایت نامه یک چیزی رو یک سندی با مؤسسه آقای یانیک باید امضا بشه تا اجازه کمرسیالیزی کردن و تجاری کردن اینا رو داشته باشن در غیر این صورت میگن اگه میخواید بخرید خب یاد از خود شرکت ما بخرید که جنس اصلی درست درجه یکیه ولی هر کسی برای خودش اجازه ساخت داره هیچ کس کسی رو محدود نمیکنه که چرا ساختی حتی توضیح هم میدن راهنمایی هم میکنن اما برای فروش رضایتی ندارن که کسی بخواد برای فروش اقدام بکنه اگه فروشی هست فقط از شرکت خودشون باید خریداری بشه چون کیفیتش شناخته شده، موقعیتش شناخته شده. جدی کمپله اواتر پر، مسیو یعنی. کما؟ اواتر پر، جو پرده کمپله اواتر ایده. اوکی. این اوتر انفرماسیو که جو بوله دیر، منو جو، وی، جو افشی. Niveau de commercialisation, niveau de partage d'informations. Oui, donc il y a deux choses. Aujourd'hui, moi j'ai ma société où je développe quelques techniques d'électroculture. Il y en a d'autres qui ont leur société, qui font leur technique aussi. Oui. Donc il y a de la place pour tout le monde, sans problème. C'est comme, voilà. Et qu'est-ce que je voulais dire? Je suis aussi en train de créer une sorte d'association internationale oui. que je veux créer où tout le monde sera le bienvenu pour aider à diffuser l'information comme des présentations comme celle-ci.
et des livres et des documents et de la connaissance qui sera utile pour tout le monde, les particuliers comme les sociétés, comme les centres de recherche, comme les écoles, pour tout le monde. Et là, naturellement, ben, les Iraniens, les Afghanistanais, les Tadjikistans, tout le monde sera le bienvenu, tout le monde qui est intéressé par le sujet, naturellement, hein, qui est passionné par le sujet. Après, une autre information très importante. Ah oui, je vais le dire après, je vais d'abord vous laisser traduire ça. D'accord, n'oubliez pas. دومین موردی که میخوان در مورد اطلاعات امشب شما بگن اینه که دارن یک انجمن در واقع یک اسوسیاسیون یک کانون بین‌المللی دارن آماده میکنن که همه دوستانی که تمایل دارن میتونن حضور داشته باشن و در این کانون بین‌المللی همه تشریک مساعی میکنن صحبت میکنن حرف میزنن تجربیاتشون رو میذارن حالا هر کسی به زبان خودش با فرهنگ خودش Merci. Toutes ces techniques-là, on les redécouvre et on les redéveloppe dans la communauté des gens qui sont passionnés par le sujet. Et on va dire, sorti ces techniques de l'oubli. Maintenant, c'est depuis environ une dizaine d'années hein, que j'ai ressorti ça dans le monde pour faire connaître par mes conférences, mes stages, etc. Parce que avant la Deuxième Guerre mondiale, ça avait été complètement censuré, on va dire. Hein. Et après la Deuxième Guerre mondiale, ils avaient même enlevé le mot du dictionnaire en France et en Europe. Hein. Donc, ça montre que le sujet dérangeait toute l'industrie agrochimique qui préférait vendre des engrais que l'électroculture se développe. Oui. Je traduis ? Oui, oui. OK. Je vais dire que je vais vous dire que je vais vous donner un exemple. C'est l'électroculture qui est la transition de بیش از 10 ساله که حالا به صورت عمومی و جهانی داره در موردش صحبت میشه البته بوده همونجوری دانشمندان زیادی تو این زمینه کار کردن تحقیق کردن ولی خب ایشون حالا به عنوان مجتمع کننده و فردی که دوباره رفته دنبالش تحقیق کرده مطالعه کرده مجتمع کرده و هدایتمند داره این تکنولوژی رو دوباره این تکنیک رو داره عرضه میکنه میگن که قبل از جنگ جهانی دوم بود و کتاباش اینا بود ولی بعد از اونها در واقع رفت تو حالت سانسور و حذف کردن قایم کردن علتش هم این بود که مؤسساتی بودن که مثلا نون می‌خوردن درآمد داشتن از مواد شیمیایی کود شیمیایی یا اینکه منافعی رو دنبال می‌کردن برای همین منافع الکترو رو یعنی تولید محصولات کشاورزی به صورت ارگانیک بیولوژیک با کمترین هزینه بر اونا خیلی گرون تموم شد برای همین یک رقابتیه در واقع بین اون گروه که حامی مواد شیمیایی و این گروه که مخالف مواد شیمیایی و به صورت طبیعی میخوان کار بکنن حالا میگن ما داریم از این سانسورها اینا داریم میایم بیرون و دوباره داریم مطرح میکنیم دوباره داریم عنوان میکنیم تا با همت هم بریم بالا Merci. Et comme vous voyez, avec très peu de moyens, hein, parce que moi je suis qu'une petite structure, entreprise, hein, je travaillais tout seul pendant longtemps, maintenant j'ai quelques personnes, mais avec très peu de moyens, on a déjà réussi à avoir beaucoup de résultats. Sans avoir les millions et les milliards de recherche et développement de l'agrochimie et des OGM. Hein. Donc ça, c'est très intéressant parce que ça veut dire que avec très peu d'énergie, mais de la bonne volonté, on peut faire des grandes choses. Et ce qui est très important aussi à comprendre aussi avec cette technique d'électroculture que je développe là, ou que je promouvois, que je promeux,
c'est que ça touche à des énergies physiques comme le magnétisme, l'électricité, mais aussi à des énergies plus subtiles qui sont influencées par notre état d'esprit. Si on a des bonnes intentions ou des mauvaises intentions, ça va se ressentir tout de suite dans les résultats. D'accord. OK. Vous pouvez traduire ça après, je continue. OK. میگن که جالب اینه که بدونید از تاریخ فعالیت که شروع کردن میگن من زمانی که فعالیتم رو شروع کردم خودم بودم با شرکت کوچیکی که داشتم و فعالیتم رو با کمترین تجهیزات و وسایل شروع کردم حالا خب شرکتم بزرگتر شده و عده‌ای هم دارن همکاری میکنن توی شرکت من میگفتن مگر من چقدر خرج میکنم کمترین هزینه ها با چه مواد اولیه کار میکنم؟ با ساده ترین ماده اولیه. ولی درآمدزایی که میتونم داشته باشم دو برابر راندمانی که اونا دارن. میگه شرکت هایی که میان مثلا تحقیقات میکنن روی تراریخته OGM یا مثلا تغییرات ژنتیکی گیاهان دارن روی اینا کار میکنن. اونا میلیارد میلیارد دارن خرج میکنن تا این حرفا رو بتونم و این تکنیکا رو بیارم بالا در صورت که ما با ساده ترین مواد داریم این کار انجام میدیم حالا اینو بعد جمله آخر دیگه که اشاره کردن گفتن مد نظر داشته باشید که یک انرژی پشت این لازمه و اون انرژی که پشت این لازمه توجه و تمرکز شما و اون ذهنیت مثبت شماست که به این سیستم باید بدید باز برمیگردیم به هم مواردی که در بحثای کوانتیک صحبت میشه اینه که باید اگر فرد خود انسان میتونه محیط خودش رو عوض کنه مثبت کنه یا منفی کنه قوی کنه یا ضعیف کنه بنابراین میگن اگر شما انسان یک موجود نامحدوده یک ابزار فوق العاده نامحدوده اگر شما بتونید کنسانتره کنید و این موقعیتتون رو روی مثلا آنتنا فیکس بکنید شما میتونید نتیجه فوق العاده مثبت موقعیتی که میگم مثلا محصول چند برابر شدن درست شدن میتونه کاملا روی بهبود محصول هم اثر بذاره که اینا حالا هیچ کدومش توی این مباحث صنعتی بیان نمیشه این مسئله یعنی dans l'électroculture il y a deux grands groupes de techniques. Il y a les techniques où on va utiliser l'électricité artificielle, comme des appareils électroniques, différentes choses comme ça. Et il y a des techniques où on va plutôt faire des outils qui vont capter, amplifier des énergies naturelles, le magnétisme et l'électricité atmosphérique, donc qui sont naturelles. Et là, dans ce groupe de techniques, nos énergies, notre intention est très importante. Que dans le groupe de techniques d'électricité artificielle, ben là, qu'on y croit ou qu'on n'y croit pas, qu'on a des bonnes ou des mauvaises intentions, l'appareil il fonctionne comme il fonctionne, on va dire. Mais dans ces techniques passives, nos intentions sont très importantes. Donc, si quelqu'un fait certaines techniques avec des mauvaises intentions dans le sens de, par exemple, voilà, il copie parce qu'il veut, il est radin, il veut économiser, il ne veut pas payer l'inventeur, ou il veut juste gagner plus d'argent, il veut produire plus, ou par l'orgueil, il veut avoir plus gros que son voisin, ou des choses comme ça. En général, ça, c'est négatif. Et alors les résultats ne seront pas là ou moins que quelqu'un qui a de bonnes intentions, qui fait ça pour le bien de l'humanité ou pour le partage ou pour avoir les meilleurs légumes à partager pour nourrir sa famille. Vous voyez que c'est au-delà de l'argent, au-delà de l'orgueil, au-delà de tout ça, où c'est vraiment pour le bien-être de la nature et au-delà de sa propre personne. Alors là, ceux-là, ils ont en général des bien meilleurs résultats. Merci. Je vous remercie que dans une technique qui est utilisée dans
الکتروکلتور دو روش ما وجود داریم. یک روش که به صورت صنعتی یا مصنوعیه، بهش میگیم سنتتیک. تو این روش شما مثلا برق استفاده میکنید به جای، یا مثلا های ولتاژ درست میکنید، رد و برق مصنوعی درست میکنید. یک روش های اینجوری که خودتون درست کنید به صورت مصنوعی، به این میگیم الکتروکلتور پس اکتیو، که خودتون دارید به صورت مصنوعی از نو استفاده میکنید. یک نوع دیگه هست که همین روش که الان اینجا داریم، مثلا مخروط میذاریم، آهنربا میذاریم، آنتن میذاریم، این هایی که شما به این حالت بکار برید اینا پسیو. در حالت اکتیو که مصنوعی هست، اصلا نیت و قصد اون کسی که اینو به کار میذاره دیده نمیشه. اما در حالت پسیو نیت و قصد و تمرکز و هدف اون فردی که داره اینا رو به کار میذاره خیلی مهمه و تاثیرگذار 100%. مثلا میگن اگر یک نفر بیاد پسیو درست کنه روی خودخواهی، مثلا من زمینم از زمین همسایه‌ام بهتر بشه، بارم دو برابر بشه، یا مثلا این کارو بکنم به خاطر که دیگه، مثال نمیزنم، خودتون میدونید توی جامعه بعض مواقع چه حالتهای حسادت، خودخواهی، غرور اینا وجود داره. میگن اگر یک همچه حالتهایی توی ذهن فردی که میخواد اینو درست میکنه باشه، تأثیر چندانی نمیگیره و یا اصلا تأثیری براش نخواهد داشت. بایستی که حواسون باشه اگر از حالت الکتروکلتور پسیو، که این روشی که خود آقای یانیک داره ازش استفاده میکنه، اگر از این داره استفاده میکنید، باید کاملا شسته رفته باشید و روی نیتهای انسانی و حمایت از سیستم های انسانی و محیط رو اینا استفاده بکنید. روی این سیستم ها باید باشه، باید اهداف باید باشه. اوکی، مرسی. Voilà, je pense qu'on a fait un peu oui. tout. Merci. Pour une première fois, c'est déjà pas mal. Je pense qu'il est maintenant 22 heures. Ça veut dire 3 heures. 22 heures d'heure, pile 3 heures. Maintenant, on est pile 3 heures. Donc, à mon avis aussi, on peut arrêter. Si les gens voilà. ont quelques questions, ils peuvent mettre sur le groupe de Telegram. On va voir. Si je peux donner une réponse, je donnerai. Sinon, je vous envoyer une réponse complémentaire. Voilà, on donc je vais arrêter l'enregistrement. Okay. Donc, un grand merci à vous tous. Et voilà, à la prochaine. Et j'espère que la prochaine, ça passe trop vite. Pas loin. Voilà, on refera ça, c'est sûr. Hein. On va, merci. Je referai une deuxième présentation différente ou... Ouais. On peut faire des séances questions-réponses. Oui. On peut faire beaucoup de choses. Avec espoir que vous continuez avec nous. Voilà, je vais arrêter l'enregistrement et on peut continuer après. Ah, okay. Merci à vous tous. C'est gentil. Merci.